ئەم کاتان باشۆکارانی خۆشەویست دەست پێشواسی parallel are perpendicular line man کرد parallel and perpendicular line. But today we have to talk about the polygons. Polygons, it means çendlakan. Polygon, it means çendla. Yahut çendlakan. Çendla, it means, for example, a polygon. سيرك يا جبناسي polygon بزمن. A polygon is closed plane. فيوجا is closed plane فيوجا واتا شويكي داخراوة. is a closed plane فيوجا. دلا شويكي داخراوة. بيك هاتوا لبارت راسته هيك يان زياتر. بيك هاتوا لسه بارت راسته يان زياتر بيك هاتوا. سيريكا بماندالتي a polygon is closed plane دلا شويكي داخراوة بيك هاتوا لسه بارت راسته 3 or more line segment واتا لسه بارت راسته ياخد زياتر. Each line segment formed a side. Each line formed دلا هر بارت راسته لك بيدو تريلا. Each line segment forms a side واتا هر بارت راسته لك بيدو تريلا of the polygon للا كاندا and meets but does not crosses another line segment and common point. This common point is a vertex of a polygon. واتاتي دلت سندلا شويكي روتختي داخراوة شويكي داخراوة بيكاتو لسه بارت راسته يان زياتر وهر بارت راسته لك بيدو تريلا هر بارت راسته لك بيدو تريلا واتا هر بارت راسته لك لقى بارت راسته لك يتر بيدو تريلا وهر بارت راسته لك كلا خالك دايك يان قرتوا بيدو تري سري او دولايا واتاتي دلا بوليغون واتاتي بوليغون بيناسكي دلا بيكاتو لا شويكي داخراو واتاتي استا اوا شويكي داخراو واتا اوا لا كي نكراو استا قبل من او هابيا او شوي او بوليغون وبلام او هذا شويكي داخراو دلا بيكاتو لا تم بارت راسته لك استا او ختانا تسن او ختانا بارت راسته باشا او يك بارت راسته دو بارت راسته سي بارت راسته يان زياتر خوي اللي بيكاتك اللي بيناسكي دلا السي بارت راسته يان زياتر استا او تشواره لو أنا سيبه دلا هر بارت راسته يالك لخالك دايك دقر است أو بارت راسته يالك أو بارت راسته لو خاله دايك يعني كتوا أو خاله بيده وتريسر يعني است أو بارت راسته يالك أو اللي خاله دايك يعني كتوا أو يعني لقال أو اللي دايك كتوا أو لقال أو اللي دايك كتوا بس إيه أو هرو تنبا بينا سكتان بوب كمو كردي بوليغون إنجا بماندالتي دلا determine example number 1 determine whether each figure is a polygon. If it's not, explain the answer. دلا أشياء وكاب example يكمل دلا أشياء يعني كهمانا polygona أشياء يعني كهمانا تسندلا polygon وتا تسندلا دلا أشياء يعني تسندلا ياخدنا أجروانا بوات أجت تسندلا نبو هو يكيبلا بوت تسندلانيا استقبل دلا أو تسندلا يعني polygon وتا وتمان تسندلا بيك دلا شوي كده آخراو استوى شوي كده آخراو بيكاتو لتم بارت راسته يلي يقدو سي چوار بنت است اوان پولیگون یاخدنا درنسی یس اگر پولیگون بو اگر است او پولیگونه و دن بنوسی یس بوم خوی نبه بس بنوسی یس بس خینا بوی ایو بوتن اسانتره بخوی دیگه بلی the figure is a polygon the figure is a polygon the figure is a polygon. It's a polygon. It is closed. دلا أو شوية تسندلا بوتي. It is closed. لبر أو it is closed ولا تسكو شوية كي داخراو. هل بنسك داوت من دبي داخراو به. دلا it is closed and 5 side. چون لتسندلا بنسك داوت من دبي شوية كي داخراو به بيك بيل تسندلاك. است او شوية كي داخراو بالا. أو شوية كي داخراو بيك أتوي لبنزلا. خيناك لا امتحان بو آسان كاري إيوه. أجر استوى بوليغوني بس بنوسياس بس بنوسياس أم بدراز دادنم خينا أشتانم بوجنا نوسن خوي ده بينوسن بلام إنجليزي تو زي خورسا بس بنوسن ياس بوم است إيوه أو بوليغون ياخدنا نخر
لەبەر چ دەزانین پۆلیگۆنیە بە چاو دیار لەبەر ئەوەی شێوەیەکی کراوەیە ئێستا ئەوستەری قەپات بووە دەمانگو دیاست بەڵام دەنووسینەوە لەبەر ئەوەی ئەو سەری کراوێ ئێمە وتمان دەبێت لە شێوەیەکی داخراوێ ئەوە شێوەیەکی کراوەیە دەیە بڵێ the figure دەڵێ ئەو شێوەیە is not polygon because it is not closed. It's not closed. تێگەیشتن؟ وتمان دوو مەرجی هەیە ئەو قسەی ئێستا ئەو قسەی کە من دێڵم بینووسن بە کوردی بار هەتان بێ پۆلیگۆن واتە چەند لە ئەو دێ لەبەرتان بێ پۆلیگۆن واتە چی واتە چەند لە چ شێوەیەک چەند لایە دەبێت شێوەکەی داخراو بێ خاڵی یەکەم دەبێت شێوەکەی داخراو بێ ئەوی لای خۆتان بنووسن خاڵی دووەم دەبێت پێکات پێ لە چەند پارچە ڕاستەهێڵێک پارچە ڕاستەهێڵ چی پارچە ڕاستەهێڵ واتە ئەوها ڕێکە خەتێکی ڕێک پێک بێ لە چەند خەتێکی ڕێک شێوەیەکی داخراو بێ پێک بێ لە چەند خەتێکی ڕێک ئێستا ئەوە هەم شێوەکەی داخراوە هەم پێکاتوو لە چەند خەتێکی ڕێک بۆیە دەنووسین پۆلیگۆنە بەڵام ئەوە پۆلیگۆن نییە بۆچی چکە کراوەیە داخراو نییە دێنە سەر وێنەی سێم ئایا ئەو شێوەیە پۆلیگۆنە یاخودنا خۆگەسەیەکیان شێوەکەی داخراوە بەڵام ئەو دوولای خەتی ڕێکە بەڵام ئایا ئەوە ئێرە خەتی ڕێک نییە کەواتە دەنووسین is not polygon because not of the side of figure a line segment واتە دەڵێتی ئێستا ئەوە پۆلیگۆنی یاخودنا نەخێر بۆچی پۆلیگۆنیە لەبەر ئەوەی هەندێک لە لاکانی that's not polygon because this are not side figure line segment واتە هەندێک لە لایەکانی هین نین ساید نین سگمنت نین واتە پارچە ڕاستەهێڵ نین ئێمە وتمان پێک دەبێت مەرجی یەکەمیان داخراوە بە مەرجۆم پێکات پێ لە چەند پارچە ڕاستەهێڵێک ئێستا ئەوە مەرجی یەکەمی خوبوڵە داخراوە بەڵام هەمویان پارچە ڕاستەهێڵن بەس ئەو دوولای پارچە ڕاستەهێڵە ئەو دوولای خەتێکی ڕێک نییە وتمان پارچە ڕاستەهێڵ دەبێت خەتێکی ڕێک بێ ئەو پارچە ڕاستەهێڵە خەتێکی ڕێک بەڵام ئەو دوولای پارچە کەواتە is not polygon لێردا because is not closed لێرەشدا because some of the side are not segment واتە هەندێک لە لایەکانی ڕاستەهێڵ نییە ئێستا لەوەی تێگەیشتن هەمووتان وایە دێنە سەر ئێگزامپڵی دووەم ئێگزامپڵی دووەم سەرەتا سەیرکە بۆ ئێگزامپڵی دووەم ئێستا ئێگزامپڵی یەکەممان خوێن پۆلیگۆن چییە ئێگزامپڵی دووەم هەندێک شێوەمان هەیە باشە ئێگزامپڵی دووەم هەندێک شێوەمان هەیە سەیرکەن ئەنا ئەو چوار گۆشە بە ڕەنگی شین نووسراوە نا ئەو چوار گۆشەیدا بە ڕەنگی شین نووسراوە ئەو لایە پێی دەوترێت ترایانگڵ واتە it means سێ گۆشە دەبێت ئەو وشانە وەکو ناوی خۆتان لەبەریکەن ترایانگڵ یەکەم وێنە ترایانگڵ واتە یەک دوو سێ سایدی هەیە 3 ساید تێگەیشتن ترایانگڵ باشە بۆستن سەرتا ئێگزامپڵ دووەم بازارە ڕەشەوە وتم ئینا ئەو چوار گۆشە شینەی ئێستا لێرەش بۆتان دەنووسمەوە دەبێت دەفتەرەکانیشتان بنووسنەوە ئەو وشانەش جوان لەبەرکەن لەگەڵ وێنەکان ئێستا شێوەیەکیان ترایانگڵ سێ گۆشە ترایانگڵ 3 ساید باشە هەر سەیری ئێرەکەن پێویست ناکە دروستکەینەوە ترایانگڵ بەو شێوەیە دەوترێت ترایانگڵ یەک دوو سێ دەنووسی 3 ساید واتە لا ئاگادار بن ئێستا ئەوە لایەک دوو لە سێ لە تاو ترایانگڵ شێوەی یەکەم ترایانگڵ دەنووسی 3 ساید شێوەی دووەم ئەو هەیە باشە دەنووسی
quadrilateral quadrilateral four side يعني اسأيو دي بتسلا بركان وشي quadrilateral واتات چوار لا چوار سايد بس تزاين چوار لا يك دو سي چوار لا هي quadrilateral four side quadrilateral four side واتا او شيوان چوار لا او شيوان سي لا انجا كان اسا شيوي دو مشتان زاني quadrilateral اي بنتاغون سيا بنتاغون يعني يك دو سي چوار پنج پنتاغون يك دو سي چوار پنج بوي دلن پنج سايد هكساغون سيري وينا كي كتشون هكساغون واتاتي يك دو سي چوار پنج شش دنسي شش سايد يعني ما بس تيتيا استا تشون سي غوشا اگه سي لاهيه و كوادريليترال چوار لاهيه بنتاغون پنج لاهيه يعني دبي اوها بكي سيريكا بكيف خوتان وينك دروس كان بس شرط اويا پنج خطي اوها به لبنتاغون پنج خط به لهكساغون واتا شجلا هكساغون واتا شجلا واتا دبي شجلا هي به سيريكا يعني دبي او ختاني كبيك تانو جاند هرچونك بس شجلايك بيدر كان شجلايا كان شون دي بخطي ريك دروستي كان اگادر بن نك بخطي او اخوار تيدگن اسا هكساغون واتا شجلا هبتاغون واتا حودلا هبتاغون ها بينك شي دروس كردوا وينك حودلا هي هبتاغون اوكتاغون واتا هشتلا سيريك اولا انا بجميريك دو سي چوار پنج شش حوت هشت اوكتاغون هشت صاي نوناغون واتا نولا هي يك دو سي چوار شش حوت هشت نو تيدگن نوناغون نولا هي ديكاغون دلا هي تين صاي واتا استوت ما انا او چوار گوشه دي بل دفتر كان تام بنوسنو جوانيش لبرتام به لبر بنو كتيا اسا تريانجل سيلا هي او اگوينيك مدانه وتم او تشيويكا دبي او بينك لا كان بجميرن تسنبو دبي ناوكيتان لبربه نبي بنوسن دلاي هي بونمنا دبي لجد دلاي بنوسن ديكاغون دبي اگر دلاي ابو بينك بنوسن ديكاغون واتا دلا نوناغون واتا نولا اوكتاغون واتا هشتلا هبتاغون واتا حودلا هكساغون واتا شجلا بنتاغون واتا بنزلا كوادريليترال واتا تشوالا تريانجل واتا سيلا يعني دبي ايوا او شانا تريانجل كوادريليترال بنتاغون هكساغون هبتاغون اوكتاغون نوناغون ديكاغون دبي او نانا لبركن يعني لبركناكش بزانن ديكاغون واتا دلا واتا شويك دلا ما نبي بيدوتري ديكاغون تريانجل واتا سيلا شويك سيلا ما نبي دالي تريانجل استا اكزامبل دوام باب خويني بو جوان تبدا example number 2 name each polygon دالي classifying polygon polygon لا كان بما دالي name each polygon دالي ناوي او تسندلانا بنوسا polygon it means تسندلا دالي ناوي او تسندلانا بنوسا باش شباب انا كدروس كينو خوي وينك دداتي لامتحان خوي وينك ددابيت بس بيت ضلع ناوي او وينين بو بنوسا خوي او دوينين دداتي او وينش دداتي الامتحان اوش دداتي ضلع ناوي او وينين بنوسا تشون اسال خومو تشون بزان او تسوينيكا ديت ستكين دي جميري او لا اوياك دو سي سيريكا اوياك دو سي شوار بنت شش حوت هشت نو دا اسا او تسيدا نسيدا سايد تين سايد وشي سايد واتالا سايد واتالا دبي بزانن لبريكن وشي سايد واتالا دبي بنوسي تين سايد انزا دبي بيبكيو بدلا ماندا قوتسي اگه شويك دلا يبيا دمان قوتسي بي ماندا قوت ديكا غون سيريكا اگر شويك دلا يهبي بي ماندا بي دلان ديكا غون اسا او شوي خوي يك دو سي چوار پنج شش حوت هشت نو دا دلا هي اسا اوش دلا هي بوي مسويتي ديكا غون اي او شوي دلا ناوي او شوي بلا خوي بينك دلاتي دل ناوكي بلا
1 2 3 4 5 6 دەنووسی 6 ساید لێرەکانش دەنووسی شێوەی 6 ساید شەژلا بە شەژلامان دەگوت چی هێکساگۆن هێکساگۆن سەیریکە شێوەی شەژلا ئەوە شەژلای ئەوە شەژلایە بۆتی چکە شەژلای هەیە بیژمێری دەنووسی 6 ساید ساید واتە ئەو لایەنە لێرەش دەنووسی هێکساگۆن هێکساگۆن سایدس دەرسی ئەمڕۆمان تەنها ئەوەندەیە نمونەی یەکەم باسی پۆلیگۆنمان کرد چەند لا ئایا چۆن بزانین شێوەیەک چەند لایە دەبێت شێوەیەکی داخراو بێ وتمان و پێش پێکی شات پێرە چەند پارچە ڕاستەهێڵێک پارچە ڕاستەهێڵ واتە ئەو خەتەڕێکانە ئێستا ئەو دوانە هەردووکیان پۆلیگۆنن ئێگزامپڵی یەکەمان لەسەر ئەوە بوو ئێگزامپڵی دووەمیش لەسەر شێوەکان لەسەر پۆلیگۆن چەند شێوەیەکمانێ چەند لایەکمانەیە ترایانگڵ سێ لا کوادریلێتەڕاڵ چوار لا پێنتاگۆن پێنج لا هێکساگۆن واتە شەژ لا چۆن لە نمونەی دەباسمان کرد هێپتاگۆن واتە حەوت لا ئۆکتاگۆن واتە هەشت لا نۆناگۆن واتە نۆ لا دێکاگۆن واتە دە لا واتە دە سایدی هەبێ وەکو ئەو نمونەی باسمان کرد دەرسی ئەمڕۆمان هەر ئەوەندەیە هیوادارم نمونەی سێمیش جارە پێویست نییە لە پۆلی هەشت زۆر پێویستان پێ دەبێت نمونەی سێم لە پۆلی هەشتی ئینشەڵڵا باسی دەکەین ئەو کاتێ زۆر پێویستان پێ دەبێت چوین ئەو کات پۆلی هەشت بەس نمونەی یەکەم و دووەم دەبێت جوان جوان بزانن چکە زۆر گرینگە لە ئیمتیحانی نمونەی یەکەم و دووەمیش نمونەیەک لەسەر شێوەی یەکەم نمونەیەک لەسەر شێوەی دەیهێنمەوە باشە لە ئیمتیحانی دەیهێنمەوە ئەو دەرسێ چکە زۆر گرینگە هەر کەسێکیش پرسیاری بتوانێت پرسیارم لێ بکە هیوادارم هەمووتان تێگەیشتن دووبارە دەکەمەوە کەسێک پرسیاری هەبوو دەتوانێت پرسیارم لێ بکە هیوادارم هەمووتان بەشداری واجبەکەم بکەم بۆی بزانم چی تێگەیشتووە چی تێنەگەیشتووە گود بای